يكاتي تدينا رمت دقل قالس تبارعو قواحتا نا يكاتي تمعبل بارعيو اسات قمرا شقد دبيت ورقاوي نبلبا نوح عدمان هو حكيبل سلام راوح فاش نبلي علم ورك او فانا نبل بالكتيزو زسانو يلان شامل مريدو راحي تحبي يولد كيزمرو مسوات تخافلو السلام دي ترغاغيص እዩ እምነትና ለጽኑዕ እዩ ነይሩ ብጻይነትና ጽኑዕ ተሰሪዕና ተኸድና ጥዑማት የካቲት 67 ዓመተ ምህረት ልነበረ ወጽዓ ካብ ወጺና ላብ ልሐሸል መጻናሉ ምዃንና ኣብ ዓዲ ይኹን ነበረኻ ላወጻና ክንቃለስ ገይርና እዩ ፍትሕና ይውልቀሰብ ነይሩ መሬት እውን ይውልቀሰብ ነይሩ ኣውስናት መሳፍንቲ እዝም ሓደር ነይሩ አያታትናሲ ህንደያናይ ብልሒ ሃም ኖሮ ወላት ሰገን ንስተቃልሲ ብጣዕሚ ያው ተሓቃቂፉ ህዝብ ትግራይ ያው ዓዱ ሃም ካልኣይ ዜጋ ሃም ሰልሳይ ዜጋ ልሕሰወሉ ብቋንቋው ከይናገር ብቋንቋው ከይመሃር بقانقا كيدانا وصيل خالات لعلي أول سالبها إنه سمقتلي مختر ينير يوم تقول قالس تبارعو قواحتا أنا يكاتي تمعبل بارعيو إسات قمرا شقد دبيت ورقاوي نبلبا عسرت حدا لكاتي تاريخ قالس هزب تقراي زتولع لا قالسي نابزل على براخة زدي يبلون اي قالسي علاتي يبلو نبرتن نبارات تقادلتن وردا سلوا وانا مبقس از قالسي بصلاتي زباد سحز نبرا وصعان چقونان كبيد مسوات تخافيلو لمعاتن سلامن ارقاقي سيوم ازيد ما سالا وصيت سمور حادنتن نصر علامان عسرت حدا لكاتي تمخان يوم نبرتن نبارات تقادلتن وردا سلوا زرقاقي سو بسبعي حدا يا زوايان حرنت تقراي وحات ابزي مصيا انا اب 75 امه مرتي لابز ودبزي لا فزواو سرحتي تتصنبيره لاو كاتونا لخاله لافتي قالسي مجمريا ودبل تبهاليا بتحتنا هالات هالت بورئنا نسمع نيرنا ابزل تقصخو وان لابزي وردازي مسمصت انا اشتي خويننا بمن اسينتنا لاو قريبنا تعلاما مستردانا يو مستلنا بر حلف چقانا ابز وردازي ابز خبابزي بعلفت النبرنا يكتبه مشفتي سمقتلي وصيل خالات لعلي اول سالبها انه سمقتلي مختر ينيرو خذ الصم يوم ذي سرعات ذي بزمن قد ذي قصل يولي ناتنا سرعات هذواو ايو هذواو سلالخونه هذب حبرنا تتقاليسنا ايو كابل بالله هونا مرداتا بقى اب عدي يخون نبرخا لا وصانا كنقالس غيرنا ايو لافتقالسي مستصنبرنا ون تهذبي كاف كاف لا كاف عوي يخون اشتي ولا تسجن مستقالسي بطعمي ياو تحققفو عبي قالسي اكايدي እምነትና ለጽኑዕ እዩ ነይሩ ብጻይነትና ጽኑዕ ተሰሪዕና ተኸድና ጥዑማት ከፍተልና ምስ ህዝብ ጥዑማት ኢና ነርና ማለት እዩ ምስቲ ህዝብስ ብጣዕሚ ንተሓፋፈቀሉ ተሓፋፊቆና ኢና ንኸድ ነርና ምስ ቆልዓ ምስ ዓውይ ኢና ናካየድና መጺና ማለት እዩ ፍትሕና ይውልቀሰብ ነይሩ መሬት እውን ይውልቀሰብ ነይሩ ኣውስናት مسافنت إذا محضر نيرو فتحت مرتي كلهم أكلات أوسنات أبدك مسافنت نيرو زوزين هو حرستاي زبال زوز بال يروحوا نيرو نزفت هذه قالسي مسوات زاد اللي مو خوينو سلل تراخبا ناو قالسي ناو برخا ناو موت أجاتي ميو تقالي سوني
هم ورداون نايزوزين أكل هزي وردا سلوا بشوفات إلى محاضر نيرو بمسافة إلى محاضر نيرو مسافة تم محاضر وتلوجن عمت حارسو نوقف وقت ولا عيني وراي ناب إيد مسافة أخلي تعامت الحارسو حارسو زريو أحيو قوعي أمهرت متيام زواس دلو سلازم نورا لافتنا 17 تبرتا وقالسي كل عقيل يو صار مسافنتي صار سرعات نمتخالي تقاليسو سرعتون هانيصو تخيليو مسوات تخافلو السلام دي ترغاغيصيو مريت ناو كل حرستاي تخفافلو معره مس توم حيزو مونينو مزنور معره فتحون معره رخيو تمرتون كركو خيليو بسلات مسواتي حصان زخفله ناي 17 اتقاو قالسي بزي درجه دي ناوزي سلام زي بصيحو يو የካቲት 11 ለህዝብ ትግራይ ልደቱ እዩ ውልደቱ እዩ በየካቲት ተሰርኸው ብዙሓት ዓወታት ብዙሓት መስተንክር ዝተሰርሐሎም ናይ ልምዓት ስራሕቲ ይኹን ናይ ሓድነት ስራሕቲ እዩ ህዝብ ትግራይ ካብ ጭቆናይ ካብ ባርነቲ ካብ ኖሩ ድሕረታቲ ያው ሃም ህዝቢ ዓሲሉ ሃም ህዝቢ ተቃሊሱ ሓድነቱ ለረጋገጸሉ ልምዓቱ ለረጋገጸሉ ወርቃው ዕለት እዩ የካቲት ስዊላ ሃም ታራ መዓልቲ ወይ ሃም ልኾነ መዓልቲ ተይኾነትሲ ለህዝብ ትግራይ ፉሊ ተኣምር ፉሊ ስራሕቲ ዝተሰርሐሉ በዓል እዩ ኣነ እውን ብዘጋጣሚ እዚ የካቲት 11 ትበሃል ተሎ ሃም መንእሰይ የካቲት 11 ትመጽእ ተሎ ልረአየኒ ተኣዩ ሓድነት ህዝብ ትግራይ መስተንክራው ስርሒት ህዝብ ትግራይ لحالف لنبر دحرتي دخنتي أوجيدو لاوزي لمصلو تلنبر ولدنا لحالفو دخنتي يخون آياتات ناسي هندي أنا بلحي هم نورم هندي أنا سمومعات هم نورو لاوز نجر زي اللي منسع ياوتي حيا اللي بهال كأفريقيا جولة اللي بهال سراويت درجي شعيت أقول تجري همزي أجر شبيت وحيزو من قصة قصص إنه لزيجن نحفش وداوتات بمولع نحفش من قصص بمولع يا واياتاتنا ليك الخيلهم كيتهم هارو لهم هورنا انا تاي سمعني ياو توم فقودو شنطروتات لترفو فقودو رواتات لترفو اياتاتنا زيوم خزي كنت تريفهم تيخوني فرياتو مفريو لا انا وليدهم لا انا فريو بزح مهرو نفريهم بزح لمعاتو ونصريحهم بزح ولا لقارينا يهلي يفتو لمعات كن هوا هو لمعات لرؤينا مسرت لمعات لرؤينا ناي تمرت شفانون لحشه او تግራይ بزح تكالات او قروانا ያው همزل فلت قدم مسافنت يوم دق مسافنت توم دحنا لبهالو دحنا هفاتم لبهال يوم لمهار نيرم خز ግን እንተና አሰብ حد ቆሸት ትካላት ኣለዋ ያ አخلا ደይ አخላይ ሓደ ጉዳይ ኮይኑ ተማሃራይ ግን አው ቃራዋ ኸይዱ ልመሃረሉ አው ቃራዋ ኸይዱ ልግልገለሉ አው ቃራዋ ኸይዳ ወላድ ልትحكمሉ ያው ዓቦይቲ ነገራት ለዱልና ዓቦይቲ ሆስፒታላት ዓቦይቲ እንትናተሉ ጥዕና ከላታት ልተፈጠረሉ ስለለኾነ ናቶም አያታትና ትውስታ ኢልመጸኒ የካቲት 11 ትበሃል ተሎ ቶም ለሓለፈ አያታትና ቲ መስተንክራው ተኣምር ለሰርሑ ወሰርሒት እዩ ልስታወሰኒ ማለት እዩ ረመጽ ድጉል ቃል ዝተባሪዑ ገዋሕታና የካቲት ማዕበል ባርዕዩ እሳተ ጎመራ ሽግደደቢት ወርቃዊ ነበልባል ቃልሲ ህዝብ ትግራይ ኣብ ጽላል መሪሕነት ውድብ ሕወሓት ተወዲቡ ብሄራዊ ረብሑኡ ንምርግጋጽ ጸላእቱ ብምንብርካኽ ዲሞክራሲያውን ተሳትፎን ማዕርነትን በመረግጋጽ ሕገ መንግስቲ ብምትካል ናብ ልምዓት ኣትዩ ወረዳ ሰለዋ ድማ ናይዚ ታሪካዊ ቃልሲ ተቃሊሱን ዘቃለሰን ህዝቢ ሓንቲ ኣካል እያ አል ኮይና አል ባይቶ ኮይና ሽጎያኖ ኮይና ናተኻየደል ነረዩ معات نبرات شقوين تينها أنا قدم مالتي يا كايدا وردنا لصبوقي نيرة بصبوقي لا كايد نيرة لمعات وجل لا بالمعات وجل لا بايتو لخونة لبو بايتا شقويانا لخونة لبو شقويانا أجل ناتخايد تقالسس راح تبرخ على خد لي خونس تحورته وشتل إنه حورته وون مستبرخ على نيرة ناترى مارا من نيرو يقالس نيرو ناي عتقاو قال سيزنور حادنت بحاده شويه نايز مروحل نيرو بحاده ويا نايز مروحل نيرو سلازي تويتلو ممرح تولتلو
كله بمعرق زقبله أفلا يزبها لين وري ناو أخوات تتوهل تسلفوا ناو لمعات تتوهل تسلفوا ناو كتاي ناو قالس تتوهلون تسلف يكوافت حاليتون قدمي أنا كقرب لخير قدمي أنا كل آخر قدمي أنا مسوات خف لخير قدمي هذا ما أنا يزل أخ نايم كبار عوي النهالات نشتنون قدموا زحجزلو قالسلو زنبر سرعاتيم أبدي أمناي قال سبوتاتات زسلفلو زنورو نام ميدي ويدا ما ميدا قالسي قال سعو حتى 10 شعات تبرت أو قالس ميدا قرني يسلف نيرو أما ميدا دلاو زي يسلف نيرو نايتي أبدي سلفي تسلفون أم قدال زخاتتلو باريزو زين هذا ميدا زي أبدي تسلفو زي الحضرلو نايت أبي عمنت ونوريدو وغير بسامرة غيرو زخدلو نيرو سلازي أبدي بوتازيون هاي قالسي مع خلني جيرو أبد كاو قالسي وردا سلوا بتقرأ درجات قديم تسرع له وردا ينيرو كابدي توجسون بزي غير بز فرطات كوغيرو نما أخذنا عوي عدي ناوز وردل نيرو بس آمنت غيرو بيت أقرأ غيرو سامرة غيرون ناول تحتي نافتمو ناي قال سبوتاتات ناو ددويت ناو عدياوتات ناوز وافرلو زخدلو زخطلي من سنيرو أول راس لوا بركت لولا من إسي ناو قال سخاتيتيو صوتا بزي فلي ملكو مالتي تمني قال سبوتاتات ناومنت حمل عد فيو حمل دجن طابع دجن مايد عدغا زبحال حمل قنا ابل قنا كاو قدم هذه تاي يبانير مسلكم له صلاي بالاجي زمصمو بزي وارديان هون يبانير تاي نير حزبنا ممصصلاي ايفلطن زريا ملش خسارات عدنا ግን كنحلونينا ناولنا فكرنا اጨር حزب عللو ጉዳይ ነሩ አብ 1975 سنه 16 ባንዳታቶም ውሪያት ተዋል ካብ ትግራይ ናይ ደርግ ባንዳታት ተዋሂሎም ታይ አርሲ 77 ናይ ውድ መራኸቤት በትግራይ ደረጃ ዛ ህጉጦ عد صبا تبهال مالتي كاو زللتون قلفول تبهالون نيروم ابزي وانا بقاروا درجاون اوز لمامات اوزي ونيرا تتخيل على لذي اكور مطيوم حزب طابع امنت يكون حزب طابع معارنت يلون يسلاو بملو شمونت مطيوم اربعتيوم او ايام تاريخهم اربعتيوم ماريخوم ابزي تخايدو قصتات بركت لولو ياود بوتا زين هنايو حرام سوصه الاجل بحال بوتا افت جنبارلو الاجل بحال صلال نقطل ينيرو نفسكف نغو يمصمو تهزي هزوا ويارن حرنت تግራይ ስለስተማቆሮ ስራሕ መዓልቲ ተኮይኑ አው ዑርብ ጽምዶም አውያቲ ወይ ነይሩ መጪ ደርጊየ ወይ መጪ ጸላይላት በሃለ ብጭጉራፊ ልወጥ ነይሩ ሽዑ ቆልዒ ሲኻት ነይሮም ደቀንስተይ ኻታ ነይረን عد قاصل يخد نيرو تعد تقاصله تلو لما عن تقاصل ول خد بناغان بو يسرح نيرو هذوك يوم مالتيو تي لا تاويات تختلو عديات قاصل تبالتلس سعري تفلال خدان نتغدا لما عن تقاصل ون خدا 4 50 غدا تهلين بناغان بو صريح ون يوعل مالتيو صيرو همدي لبل طمر لخونه قالسي لا كايده صلاعي اب علاجه قسقسو أو مطيو طقعات وصحلون بزحات وينتي أو زخصاد دي لعلي نعرف جول بهال بزحات ملامل وينت تخافي لهم يوم وارديا الحلو جبارون وارديا ابو علي الحلو نيرو يتجبر ابو علي صاود ابو علي الحلو نيرو افتواردياون بليت لامطو افتوارديا بزحات عبيطوم ويدما مويتوم القاريو بزحات جبارات ونلو ياو بزح لبل يكتر يتلس خبد ولا مسواتي ابز خباب تخوفيل ايو مذكار كله يكاليو حدا ذي سلكي قابلال بهال معرنت طابيا معرنت بهال هقطلو ذي سلك مغاننيا نيرو حدا تكل بهال اول سرح اغاطام خوين بتفلالي لاغاطم صقم ياو وطيو لا صلاي لا اتول نيرو صلاون كيو
تاسلك مريحة مصئنا ونعن وصدا إلهم ليت مصيهم مامون قال بهال مكوح الخونة سب حيزوهم شمون تسبات مصيهم تاسلك كوصدو أبدي بركت لبسوا التخفيل تاسلك قريوة تمسات ملء أب طابع أبنت البهال بوي أبنت وطيوات طابع ملء تقاطعيرو من قاريه من تقاطعيرو متلخاني جبار مالتي أنستي قلعو أقول نور وينتي حوسو سيلو كساب شمونت تشعن تمسوات خافلنا الصمون ملء مسوات خفيله ما قط طروع للمنقدي مدنقي بصور خستري الا خايو خست سمع الا خايس تايوهم غير لا سرح نيرو كل تقلعه تايهم اجرات سرح نيرتا سبيتي تايهم غيرت منسي لابد منقدي زي اتي ويخا بطعم بزدنق منقدي زخباب زي يا بركت لبل قالسي تخايدو تنصاصر تلو تمساسالا እዩ تورسس كاولو دولا ولدو التورارسه كاولو دولا ولدو لتشغاغر እዩ ኣብ 2013 ዓመተ ምህረት ገጢምና ነረ ጆኖሳይዳ ወራር ጸላኢ ምስ ብዙሕ ጋዕገልጦሙ ምስ ብዙሕ ታንክታቱ ምስ ብዙሕ ዓድታት ተላፊኑ መጽዩ ያው ትግራይ ለመጥፋእ ህዝቢ ትግራይ ያው ትልግለጽ በሚዲያታት ብግዛዕ ይኹን ለረአይ ለነበረ ትግራይ ለመጥፋእ ትግራይ ካገጸ መሬት ለምፍሓቅ እያ ስለዚህ ለዚህ እንደገና ትመንሰይ ተሐድሽ ወለዶ መስየታቱ ምስቶም ዓቦይ ተያታቱ ምስቶም ለለው ሕሉፍ ናይ ሰለስተ ምዕራፍ ወለዶ ምስኦም ተሰሊፉ ፉሊ ተአምር ይሰሪሑ ፉሊ መስተንክር ይሰሪሑ ካብ ጽንተት ህዝቢ ትግራይ ካብ ምጥፋእ ናብሄር ምጥፋእ ሓደጋ ለድሕነ ዝወለዶ እዚ እንደገና ምስትሕሉፍ ለነበረ ተጋዳላይ ምስትሕሉፍ ለነበረ ና ሰለስተ ምዕራፍ ወያናይ ምስኡ ኮይኑ ብዙሕ ዓወታት አበሲሩ እዩ ብኡ እንደገና ፕሪቶሪያ ዝበሃል ውዕል ጸላእትና ተይፎተዊ አገዲዱ ከጥፉና እዮም ደሊ ነይሮም ግን ኣይጠፍኢ ባህላዊ መንፈስ ተሰሚዕዎቲ መንእሰይ ዝሰርሖ ስራሕቲ ኣብ ፕሪቶሪያ ወሲዱ ያው أوعل لو صحنا أيو عالمون كفلتنا لجبرة زوم هزتات زي أمسي تأيوم تاريخهم كسرنا علوه أفضل أطرق مبوق ولا من تأيوم تعينت هزبيهم ميتش يشنفهم عصواي كباية يشنفهم لو زي مساسيلهم من وصف هزتاتس تأيو لجرم تاريخ الصرح من سي تقرأيو سلذي تنايمن سي قالسي تنايمن سي سرحت بتعمل بالجرم خناتات بالبلسة أيو صريح وكيل يلدل يوم تدقل قالس تبارعو جواحتنا يكاتيت معبل بارعيو اسات قمرا شقد دبيت ورقاوي نبلبا بسالا قالسن مسواዕትን ዝተረኸበ ፍትሕን ልምዓትን ማዕርነትን ክብረ ዓቂብና ናብ ቀጻል ወለዶ ክነመሓላልፍ ሕዚ እውን ከም ቀደምና ኣብ ጽኑዕ ናይ ቃልሲ ልምዓትን መንፈስን ረቢብና ሓድነትና ኣስጢምና ክንቅጽል ይግባእ ይብሉ ኣብ ልዕሊ ተጋሩ ነበረ ነገር ላትፈትሐ ብብመዓልቱ እቲ ህዝቢ ብዙሕ መስዋዕቲ ላኻፈለ እቲ መንእሰይ ብዙሕ መስዋዕቲ ላኻፈለ ካብ ዕለት ላብ ዕለት ካብ ዓመት ላብ ዓመት ላብ ልሐሸ ደረጃ ላመፀ መጽዩ ጠቕሊልና እውን ኣብ 17 ዓመት ልገበርናዮ መሪር በረታዊ ተጋድሎ ተዓዊትና ወፂና ትልደለናዮ ደርጋል ሰራሕናሉ ማለት እዩ ነፃ ልወፃናሉ ብቋንቋና እንመሃረሉ ብቋንቋና እንድነየሉ መሬት ለይሉ መሬት ለግነየሉ ፍትሒ ኣብ ገዛኦ ለግነ ሃምድሌቱ ኦፊር ከኣቱ ትግራዋይ ሃም ኢትዮጵያዊ ማዓረ ምስትኻሊ ህዝቢ ማዓረ ኮይኑ ክነብረሉ ልኽእል ታጓል እንስተይቲ ምስ ወዲ ተባዕታይ እቲ ታራ ልበሃል ሰብ ምስትመስፍን ልበሃል እቲ ለይተመሃረ ምስትል ተመሃረ ማዓረ ኮይኑ ላትንቀሳቀስና ልመጻናሉ ሁነታት ሪኢና ኢና ማለት እዩ ካብ ሓሊፉን ብወረዳኡ ብብኻዊኡ ቤት ትምህርቲ ተኸፊቱ ካልእ ነገር እውን ላትገበረ ባይቶታት ተተኺለን ጥዕና ትካላት ተተኺለን ያው ተሕብረተሰብ ናይ ቃልሲ ውፅኢት ላስተማቐረሉ ጽቡቕ ደረጃ ተኸቲሉ ላኸደል ነበረ ምዃኑ ሪኢና ኢና ማለት እዩ ጸላኢ ኣብ ኣላጀት ውጋእ ተለውን تناي وق متراقمي محكمي بعد زجدل زي زأجر جدل زي نيرو أبزي براقدون أبزي حكمان نيرن تبان ما يسلطنا يسلطن نيرو أبزي براقدون تحكمنا ونو ينيرو ولا هذا بايتو البهال ون أفتتحت إنه قرقرة أو أي بايتو ون تخايد مالتيو خذ أبزي أبسلاوا لتخايده بتعمي مدنقي لخونا سرحتي تصريح مدنق لخونا مسواتي خفيلو مسواتي ون كنت يقاري تمسوعتي لاب لمعت تلويت ايو تمسوعتي لاب تعينا تغير إلى تمرت تغير ايو لاب سلام تغير ايو
أبزي بزحات ملامل تخفيلهم يوم تمجدال ونشعو السخات نح السخا خدلات هالي الجراري له من جدتات بركت لولو ألستاتي تخايد مالتيو أبزي تملكايد نور كونفرنسات تملكايد نور قوائتات تملكايد نور ناي حبرة السبات مدرخات أبوتو كنت يلا أفتمن إسي يلا أبدك أنستي يلا أفت حارستا يلا صلاو بزخونة ويانا بزخونة من قدي لا قال ساعتيو صلائي ملء سعيرو نابناي المعت سرحتي آتيو خصاب زخزن هنا يو قعزو لبصحنا قال سئيو إذا قال سزي دما مسناي حلف لا ودادره لا بدي لقطو من قدي مستنا حلف نبره ناي مسافنت سرعات نا شفاتو سرعات مذماذاي قاتالاي وراراي مس منوارو زي صولن نهيرو كقالس غيرو ايو زوردادي بلا حلفه برتاو قال سترأيت الله يا وذي بزحات ملامل الكرابيت ون كاف سراويت ون قاريوم اليوم زن خذي ابدي تخيلنوا تكالات ون دستا تافره ودشره قلمل البلتن تمرتات ون زيوم تامنيرهم كرابيت يوم ابزي كراويت ون تهذب طعمي مسوت حققشو لكع كافتم من الشاي يكون كافتم كرابيت بزح تخافيلو ايو زي مخفلت زيون لا بسلام لا بالمعات تغير ايو إذا قال سيناي هزي وردا سلواجن لكع حانت طيت قح تلتلا أويات كاو انباتكل تجمر تلا سامري عتأتي نير سكاو عدا سعري ناي ودي مخزينات نيرهم يوم فرطات كوزي ناي ودي ناي مطحن تتخيلو تطحنو الحرج بما أقر وريدو أو برخا زنبازيس بدحري ايو أو تتخيلا ناي ودي ما أخنات خوينهم زنقاسا غسلو ناي ودي لوجستيك زقموطلو ناي عتكون بزي معارنت فرويانا أبنت إزي كاو صلا زمص عتكس كاو تنبعنا يزبصح لما نسى يساغاغر عقيو يت ناي وردنا هزي زقالس زنبره حادنته بتعام سطوم ينير نشعو زنبره حادنت بتعام يزغنك انا قول عينير شعو تمهاريه سلازي مستم تغادلتي اوزيا تسفاي كرويس بهال نيرو حاغوس كرويس بهال نيرو سكاو صحلو مجاز احلو زناي حنطالو زلو حيوانه قد كساوس خيدم يوم زواغو نور او بطيحم ابزي يعرفو نيرم مسمطون از بيت مرت مطيم سانا يواغو نيرم بوانانوت ግን ቶም ቃልስታት ህዝብ ስለዋ ሓድነቱ ድልድል ዝኾነን ስጡም ዝኾነን ናይ ቃልሱ ወነ ዝነበሮን ህዝብ ምዃኑ እየ ዝፈልጥ የካቲት 11 ይፍለጥ እዩ ንሕና ሃምተጋሩ ቅድሚ 1997 የካቲት 11 ዝነበረና ኩነታት ንፈልጥ ኢና ማለት እዩ ህዝብና ኣብ ፀገም ወዲቑ ኣብ ትሕቲ ዝተፈላለዩ ወፅዓታት ወዲቑ ህዝብ ትግራይ ኣብ ዓዱ ሃም ካልኣይ ዜጋ ሃም ሰልሳይ ዜጋ ልሕሰበሉ ብቋንቋኡ ከይናገር ብቋንቋኡ ከይመሃር ብቋንቋኡ ከይዳነ ኣብ ፀገም ወዲቑ ስለዝነበረ እዚ ወፅዓዚ ብልግባእ ዝረአዩ ጉዱሳት ተጋሩ ብበዝሒ እኳ ዋላ ዝንቀሳቐስሉ ተነበሩ ብፍሉይ ግን ውሕዳት ቶም ኣብ ቤት ትምህርቲ መሃይምነት ኣጥፊኦም ኣብ ዩኒቨርስቲ ዝነበሩ ተጋድልቲ መኺሮም ህዝቢ ትግራይ ሃመ ጌርና ኢና ካብዚ ገጢምዎ ዘሎ ሓደጋ ክነውፅኦ ንኽእል ሃመ ጌርና ኢና ካብዞም ዓበይቲ ወፅዓታት እዚኦም ክነናግፈሉ ንኽእል ኢሎም መኺሮም ብ1967 የካቲት 11 በረኻ ደደቢት ወፂኦም ሽግሓርነት ናይ ቃልሲ ህዝቢ ትግራይ ወሊዖም እዮም ማለት እዩ ረመፅ ድጉል ቃልሲ ተባሪዑ ገዋሕታ ናይ የካቲት ማዕበል ባርዕዩ እሳተ ጎመራ ሽግደደቢት ወርቃዊ ነበልባል ህዝቢ ወረዳ ሰለዋ ከም ምፍላም ዕጥቃዊ ቃልሲ 11 ለካቲት ክሳብ ሕዚ ብውዳቡ በብኸባቢኡ ብድሙቕ በብዓመት እናኽበረ ከም ዝመፀ ይገልጹ እዚ ዝኽበረሉ ቀንዲ ምኽንያት ምእንተ ማዕርነት መሰል ሃይማኖትን መሰል ደቂ ኣንስትዮ መስዋእቲ ዝኸፈሉ ምዃኑ እዮም ኢሎም እቶም ነበርትን ነባራት ተጋደልትን ታሪክ ናይ ዝወረዳ እዚ ግን ብትክክል ማለት እዩ ብትክክል ትልሓለፈ እዚ እዩ ነይሩ ልብል ብለይውለሉ ኩሉ ሰብ ኻቲቱ ኩሉ ሰብ ቃለሰሉ ኩሉ ሰብ ብሓባር ልማኸረሉ ኩሉ ሰብ ብሓባር ለንምዕሉ ለካቲት 11 ትመጽእ ሃምዚ ደማ ብወረዳ ብጣብያ ብቁሸት እኽሎማይላ ዝሰርሐ ስቑኢሉ መደነቕ ዝኾነ ብቻ ስቑኻ ክትቃለስ ወነኻ ብዘስሕብ መንገዲ
ሓሊፉ እዩ ዋላ ቶም ልኸፈሎም መስዋእቲ ቶም ልኸፈሎም ደቁ መስዋእቲ እውን ከም መስዋእቲ ተለይኾነይ ርእዎስ እዚ ግድን እዩ ጸላኢ ቀቲሎም እዮም ደቅና ተኸፊሎም እዮም ግን ልምዓት ኣምጽኦም እዮም ሰላም ኣምጽኦም እዮም ፍትሒ ኣምጽኦም እዮም ናይ ደቂ ኣንስትዮ ዓርነት ተረጋጊጹ እዩ እዚኦም ከም ቡይታት የንቆጽሮሚ ከም ሰማዕታት ቆጺርና ተቓልቲ ቅድሚት ክንወስዶ ክንቆጽሎ ኣለና ልብል ናህርን ስምዒትን ሒዙ እዩ ብረታዊ ቃልሲ ጠቓሊሉ እሞቲ ምስና ኸዚ ትርኢ ኣለናዮ ክሳብ ዝኸዝነናዮ እዋን መሪሕ ሕወት ውድብ ሕወሓት ትመቲ ሰራርሓት መስመር ስለልጣዓመና ክሳብ ዝሎም ማዓንቲ ኣነ ልባዕለ ኸዚ ደው ኢለ ኣለኹ ማለት እዩ መስመር ህዝቢ ስለልኾነ መስመር ልምዓት ስለልኾነ መስመር ሕርሻ ስለልኾነ መስመር ጥዕና ስለልኾነ ያው ዝመስመር እዚ ትግራይ ከም ትግራይ መጠን ምስ ዓለም ህዝቢ ብራኸ ለፋለጠና ናይ ቃደም ናይ ወየትና ታሪክ ናይ ዓበይቲ ወለትና ብታሪክ ንሰምዖ ናልል ኣላባ ነጋ ሃፀይ ዮሃንስ ብታሪክ ንፈልጦ ኸዝውን ብመላእ ዓለም ተጋሩ መን ምዃኖም ለፍለጠና ስርዓት ስለልኾነ ክሳብ ዝለምዓንቲ ካብ ውልቀይ ጀሚረ ኣነ ምዝቃልሲ እዚ ብኡየ ባፂሐ ኸዝውን ኣብኣት ኣለኹ ካብኣት ነግተይ ወልኹ ኩመት ድልየት ለንሰብ እዮሞ ብዚ መንገዲ ኢና ነስተማቕሮ ናይ ቃልሲ ዝሓለፈ ቃልሲ ማለት እዩ ድሕርቲ መስዋእቲ ብዙሕ ቃልሲ ናይ 17 ዓመት ኢና ተረኺብና ትልተሎም ኣብዚ ቤት ትምህርቲ ሓንቲ እያ ነይራ ኣብ ወዲ ሽረ ትበሃል ናይ ሽረ ተጋዳላይ ዝተሰውአላ ቦታ እያ በላይን ተስፋይን እውን ደቂ ዓዲ ወየንቲ ቀሺ በላይ ዝበሃሉ ተስፋይ ዝበሃል እውን ወያናይ ደቂ ዓዲ ተሰውአሉ እዩ ደስታን ታፈረን እውን ደስታ ዝበሃል እውን ኩሎም ናይ ወየንትን ተጋደልትን ተሓዋዊሶም ዝተሰውአሉ ዓዲ እዩ ታይና ተረቢሕና እንትልተሎም ብትምህርቲ መዳዩ ሽፋን ጽቡቕ እዩ ብልምዓት ትንኸተልና ግን ንሕናታ ናይ ትምህርቲ ናይ ሰላም ናይ ፍትሒ መዓርነት ደቂ ኣንስትዮ ምስ ደቂ ተባዕትዮ ተረጋግጹ ናይ መሬት እውን ደቂ ተባዕትዮ ምስ ደቂ ኣንስትዮ ማዕረ ረኺብና ናይ ስልጣን እውን ማዕረ ይረኺቡ ብኣንጻር መስዋእቲ እዚ ማዕርነት ዝረኸቡናሎም እዚኦም ሃም ወረዳ ስለዋ ትርእኹም ጽርግያ ይነበረናይ ዋላ ብህዝቢ ተጸረገ ይኹን ቅድሞኡ ብህዝቢ ጸሪጉ ላብ ወረዳ ስለዋ ጽርግያ ኣትውል ጠቐመና ይነበረ ውጽኢትና ተቓልሲ እቲ ጽርግያ ኣቲና ቀጺሉት መብራህቲ እውን ኣቲና ካልኦት መሰረተ ልምዓታት እውን ኣትዮምና ጽቡቕ ላትንቀሳቐስና መጺና ኢና ማለት እዩ ድሕሪኡ ብኡ ዲ ልቕጽል ዘሎ ልብል ዋላ ድሓር ንሪኦ ተኾና ሃም ህዝቢ ግን ካብቲ ልነበርናዮ ቅድሚ የካቲት 67 ዓመተ ምህረት ልነበረ ወፅዓ ካብኡ ወፂና ላብ ልሐሸ ልመጻናሉ ምዃንና ኣብ ናይ ዓለም መድረኽ እውን ምስ ካልኦት ሰባት ልተወዳደርናሉ ደረጃ ርኢና ኢና ብጣዕሚ ጽቡቕ ነገር እዩ ማለት ናቲ 17 ልገበርናዮ ብረታዊ ቃልሲ ውፅኢቱ ማለት እዩ ካብኡ ብድሕሪኡ ያው መጺና ኸዚ እውን እንተኾነ እቲ ልገጠመና ኣብቲ 17 ዓመት ልነበረ ኩነታት እውን ይፍለጥ እዩ እዚ ቃልሲ እዚ ኣብ ኢትዮጵያ ጽቡቕ ነገር ኣምጽኡ እዩ ኣብ ኢትዮጵያ ብዙሓት ዩኒቨርሲቲታት ክኽፈታ ብዙሓት ጥዕና ትካላት ክኽፈቱ ብዙሓት ሃፍታማት ክፍጠሩ ብዙሓት ምሁራት ክፍጠሩ ብዙሕ ምስ ዓለም ክንራኸብ ክንላለ ዓለም ክትፈልጠና ተገይሩ ጽቡቕ ኮይና ጸኒሕና ኢና ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ለምጻናዮ ብጣዕሚ ውጽኢታዊ ሰብ ካብ ሓደ ግዜ ምብላዕ ወፂኡ 3-4 ግዜ ክበልዕ ካብ ሽፍትነት ወፂኡ ብሰላም ከኣትው ከኦፍር ኣብ ልደልዮ ስርዓት ኣብ ልደልዮ ስራሕ በፂሑ ከኣቲ ኣብ ኪሱ ሚእትታት ሚልዮናት ሒዙ ክንቀሳቐስ ርኢና ኢና ማለት እዩ በቢመዋእሉ ህዝቢ ትግራይ ርእሱ ከየቕንዕ ዘይደልዩ ብሰላም ርግዓትን ሃለዋትን ንህዝቢ ትግራይ ዘየደቅሱ ጸላእቲ ካብ ገጸ መሬት ከጥፍእዎ ጽንተት ኣዊጆም ልዮም ህዝቢ ድማ ኣንጻር ሃለዋቱን መንነትን ንዝመጽኡ ሓይልታት ኣብ ሓደ ዓሲሉ መኪቱን ክሳገር ለምኡውን ከም ቀደሙ ቃልሱን መትከሉን ከጽንዕ መልእኽቲ እዞም ነበርትን ነባራት ተቓለስትን እዩ ረመፅ ድጉል ቃልሲ ተባሪዑ ገዋሕታ ናይ የካቲት ማዕበል ባርዕዩ እሳተ ጎመራ ሽግደደቢት ወርቃዊ ነበልባል የካቲት ኣዴና ረመፅ ድጉል ቃልሲ ተባሪዑ ገዋሕታ ናይ የካቲት ማዕበል
ባርዕዩ እሳተ ጎመራ ሽግደ ደቢት ወርቃዊ ነበልባል كمنت نوح عدمان هو حكيبل سلام راوح حفاش النبل علم ورك أو فانا نبل بالكحيزو زسانو يلان شامل مريدو حبيبي